واجہ ہر تہا وران ود من گیابین مکران، سیل ہو سائی چہو ساچان و من کشوران، خلق ہو زیدان وارک من امین ساچان۔ گڑا شاہ ندی کیلان و بندان جہا بنندین آفتران۔ دسمبر انت کہ شاعری ءِ موسم ءَ، ببخشے دیما نزانانی، و مرچی ما اتکگیں ادا موسم ءِ چارگا، شمئے چاروکاں پیش دارگا ایں کہ بلوچستان ءِ موسم و اے جاگہ کہ ما انی اوشتاتگیں، اے مند ڈلسر انت و ما پشتا اے بیک گراؤنڈ ءَ اے جو ڈل ہستاں، اے ڈلاں شمارا پیش دارگا ایں کہ چون زیبا انت۔ اے ہور کہ گواریت اے ڈوکانی سرا، اے ہشکیں ڈوک تر بنت۔ اے کلات ءِ کرا یک ڈوکے بیتا، و ڈوک سرا دست کدینتگ، ببخشے، اے جاگہ نام پیر کلات انت۔ آ اودا کلاتے ہستیں، کلاتا ہم چاریں۔ ادا اے کلات ءِ کرا یک ڈوکے بیتا، و اے ڈوک سرا دست پدی بیتا مردمی۔ بلے سہولت نہ بوگ ءِ وجہ چہ، یعنی کہ نہ بیگ ءِ وجہ چہ، او اے ڈوک گار انت۔ روچ مرچی کس نہ زانت کہ ڈوک کجا بیتگ، مزناں یک گونڈویا چگل داتا، پروشتا، اے چطور بیتا، پدا اے قصہ ہمدا چہ ختم بیت۔ او مرچی تو زانے، شما و سرپد ئے کہ من موسم ءِ سکیں شوقینی آں، ہرچی وشیں موسمے بیت تو آ موسم ءَ من یک ویڈیو بنائیناں، وتی چینل ءَ یلہ دیاں یا چینل ءَ یلہ نہ دیاں، نی فیس بک ءَ یک جاگہے ءَ من یلہ ہی دیاں لازم، چیا کہ منا وش بیت اے سب موسم۔ او بیارنے شمارا من پیش داراں پیر کلات۔ اے واجہ، اے جاگہ شما گندگا کہ ما ادا اوشتاتگاں، اے کلاتے بیتا، اے کلات سرا ما اوشتاتگاں۔ اے کلات نام پیر کلات۔ اے کور جو است کہ پشتا شما گندگا، اے کور نام ہم پیر کلات ہے۔ اگاں ہورے چیزے بی گڑا گونڈو گوشی، ابا یا اما ما روگا پیر کلاتا جان شودگا، گڑا پیر کلات ہمے کور اے مند ڈلسر۔ او اے پیر کلات ہم شمارا اے کلات جندا پیش داراں، ببخشے کلات جند و پرشتہ، او پرشتگیں کلاتے۔ او سہولت نہ بوگ وجہ چہ پرشتہ، بلے شمارا انشاءاللہ اشیا ہم پیش داریں کلات جندا۔ او موسم وش شما گندگائی چون زیبائیں مئے وطن بچارے۔ او انشاءاللہ دیما مزید ما شمارا ویڈیو ہمراہ دیں چاروکانی واسطہ او مزید ہمراہ۔ تچان نود دریا تچی زندگی، کدی باریں کیا بار است۔ موسم ءَ بچار، اے موسم ءَ چچو ودار کتا۔ جنکے کورا ترا آپ صاف کرو۔ وا چاردہی بدل چہ نوک کارانی نرگسیں۔